السلام علیکم۔ امید کرینداں سارے دوست بھائی ٹھیک ہوسن۔ اڄ ساݙے نال موجود ہن ڈی جی خان دے ݙو نوجوان آل پاکستان رٻڑی ڳوݙی دے پلیئر، جنہیں دا ناں منا بلوچ بھائی تے شیر عالم بزدار بھائی ہے۔ اڄ اساں انہیں کنے پچھدے ہیں کہ انہیں اے رٻڑی ڳوݙی والی بال کݙݨ شروع کیتی ہے تے نال نال اے ہے کہ انہیں دے علاوہ انہیں دا کیا مصروفیات ہن۔ جی منا بھائی تے شیر عالم بھائی، تہاݙے ݙوہیں دوستیں دا وقت ݙیوݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ تے میں شیر عالم بھائی پہلا سوال تہاݙے کنے کریساں کہ تساں اے رٻڑی ڳوݙی والی بال کݙݨ شروع کیتی ہے، کتھوں کنے؟ السلام علیکم اکرم بھائی، کیا حال ہے؟ خیریت ہے بھائی، ٹھیک ٹھاک۔ دعا ہے، رحمت ہے۔ بھائی جان، تہاݙی مہربانی، تہاکوں، تساں ساݙا انٹرویو کیتے۔ صحیح ہے۔ تے بھائی جان، اساں اے بچپن کے شوق ہے سب کھیݙݨ دا۔ اچھا۔ پہلے محلہ لڳدا جیا، اتھاں کھیݙدے رہ ڳئے۔ ٹھیک ہے۔ اوندے بعد ہولے ہولے یعنی کہ بچپن کولوں کھیݙدے کھیݙدے سکھدے ہیں۔ صحیح ہے۔ تے 2010 دے وچ جیڑھا ہے نا، ٹھیک ہے۔ مسلم ٹاؤن کھیݙݨ شروع کیتے سے، سلیم بغلانی the net لڳدے۔ ڈی جی خان۔ ڈی جی خان دے وچ، جی ہاں، اتھاں ہی کھیݙدے رہے۔ اچھا، اے ݙسو شیر عالم بھائی، کوئی وی ایں دنیا وچ کم ہووے، کوئی کھیݙ ہووے یا کوئی فیلڈ ہووے، اتھاں ہر بندے دا کوئی نہ کوئی استاد ہونے یا کوچ ہونے یا جیکوں ݙیکھ کنے بندہ مطلب ہے ہک فالو کریندے کہ یار کہ اے میرا استاد ہے یا اے میرے کوں گائیڈ لائن کریسی، تے تہاݙا کوئی ایں فیلڈ وچ، ایں ڳوݙی وچ استاد ہے؟ بھائی جان، اساں جیلے سلیم بغلانی دے نیٹ تے کھیݙݨ شروع کیتے نا، اݙو کولوں اساں استادیں دی نگرانی وچ کھیݙے ہیں۔ ٹھیک ہے۔ جیسا کہ استاد یونس سپاہی۔ بالکل صحیح۔ تے استاد محسن۔ صحیح ہے۔ سلیم خان بغلانی۔ ماشاءاللہ اچھے پلیئر ہن۔ جی۔ سلیم نے ساکوں ہر پلیئر نال کھیݙوایا ڈی جی خان دے وچ، ٹھیک ہے۔ 2011-12 دے وچ۔ اچھا۔ اے تساں صرف ڈی جی خان دی حد تک کھیݙدے وے یا آل پنجاب، جنوبی پنجاب یا ایں تونسے والی سائیڈ تے وی کھیݙدے وے؟ بھائی جان، اساں یعنی کہ ایں ٹائم آل پنجاب وچ کھیݙدے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ یعنی کہ آل پنجاب دے وݙے سینئر تے کائنی آئے، انہاں دے مقابلے کھیݙ گھندے ہیں، اے مسئلہ کائنی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے انہاں دے نال کھڑ کے وی کھیݙے ہیں۔ تونسے اساں جݙݨ وی ہیں، یعنی کہ اساں کوں تونسے شو کرݨ والا اختر بزدار ہے۔ صحیح ہے، زبردست۔ بالکل جی، اساں ݙیہدے رہنے کہ اختر بزدار جیڑھے کہ تونسے وچ گیماں رکھویندن، او تقریباً انہاں دے جتنے ہی میچ تھیندن، او تہاکوں لازمی پیندن۔ اچھا، تے منا بلوچ بھائی، ساݙا پہلا سوال تہاݙے کنے اے ہے کہ تساں ایں ݙسیسو کہ تساں اے رٻڑی ڳوݙی والی بال کݙݨ شروع کیتی، تے ایندے نال نال اے ہے کہ تہاݙا وی ایں ڳوݙی دے وچ کون استاد ہے، جئیں تہاکوں سکھایا ہووے یا جیکوں تساں فالو کیتا ہووے؟ جی، اساں کوں پہلے سمنڑے چوک تے اپݨا ماچھیاں the set مشہور ہے۔ ٹھیک ہے۔ اساں انہاں دے نال کٹھے کھیݙدے رہ ڳئے۔ دادا ہوندا ہے، او ساکوں سمجھیندا ہے، استاد ہی ساݙے، سمجھ او ہے۔ او ساکوں سمجھیندا رہ ویندا ہے۔ ٹھیک ہے۔ تے اے ݙسو اپݨا منا بھائی کہ تساں جیویں اڄ کل ݙیہدے ہیں کہ ہک اہم سوال ہے کہ والی بال دے وچ جوا چونکہ زیادہ آ ڳئے، تے اکثر جواری حضرات کوں ݙیہدے ہیں کہ او جیڑھا ہی کوئی پلیئر نواں نوجوان اڑدا پیا رہندے، انہیں پچھوں لڳ ویندن، اوکوں فکسنگ دا آفراں کریندن یا اوکوں پیسے ݙیندن، بھئی مثال ہے، اے مطلب ہے اوکوں استعمال کرݨ شروع تھیندن کہ یار اے میچ توں ہروا یا اے جتوا، اساں تیکوں اتنے پیسے ݙیسوں۔ تہاکوں وی کݙیں فکسنگ دی آفر تھئی ہے؟ جا بالکل سئیں، ساکوں ٻہوں آفر کیتے نے، اساں کائنی ولا منیا۔ اچھا۔ اساں کہ اساں مسجد وچ بیٹھے ودے ہیں، اساں عہد کیتے ودے ہیں۔ ٹھیک ہے۔ اساں اے کݙیں چدکی نہ کریسوں۔ زبردست۔ انشاءاللہ اللہ کرویسی ساکوں۔ زبردست ہیں۔ اچھا شیر عالم بھائی، تساں ایہو سوال دا جواب ݙیسو، تساں ماشاءاللہ ݙیہدے ہیں ٻہوں کھیݙدے وے ہر جگہ تے، تے تہاکوں وی کݙہیں کہیں آفر کیتی ہے کہ فکس تھی ونڄو، میچ ݙیو یا جتواؤ یا ہرواؤ؟ بھائی جان، جواری دا کم ہے پلیئر کوں فکس کرݨ واسطے۔ صحیح۔ اساݙے چاچے دو ٹر آئے ہن، کوئی جواری ہن۔ ٹھیک ہے۔ سمجھیندے پئے وے۔ انہاں کوں آکھے نے کہ بیلی اپݨے بھتریجے کوں آکھو، جیویں اساں آکھوں اونویں کرن۔ صحیح ہے۔ تے جیلے او لڳے ڳئے، میں ولا چاچے کوں ݙسیے۔ انہاں نال میں لایم ہی، میں کہ او فکس کرݨ دا تے پن پتہ ہے تہاکوں۔ جی، جی۔ پچھے اوندے بعد چاچے او فوراً اوندا فون کیتے کہ ایں چیز واسطے میرا نام ہے۔ صحیح ہے۔ اور ولا میکوں آکھیا سی خبردار ضمیر زندگی نہ ویچیں۔ اور الحمدللہ آل پنجاب کوں پتہ ہے شیرو رلسی نہ مار پوسی۔ ٹھیک ہے۔ خلی ولی پیسہ۔ ماشاءاللہ، اے سئیں زبردست ڳالھ کیتی ہے ݙوہیں منا بلوچ بھائی تے شیر عالم بزدار بھائی نے۔ منا بلوچ آݨی آہدے پئن کہ اساں مسیت دے وچ ہک عہد کیتی ودے ہیں کہ اساں آکھے نہ رلسوں، نہ ہی کہیں کوں، نہ مطلب ہے کہیں کنے وکسوں، نہ کہیں کنے پیسے گھنسوں۔ تے شیر عالم بھائی آݨی آہدے پئن جواری حضرات اتنے حد تک گر ڳئے ہن کہ میرے دروازے تک پہنچ ڳئے ہن، میرے چاچے کوں آن کے آفراں کیتے نے کہ اپݨے بھتریجے کوں آکھو اے میچ ہرواوے، لیکن اوں آکھیا میکوں چاچے ہک نصیحت کیتی ہے کہ اگر گیم کرݨی ہے تاں ضمیر اپݨا نہیں ویچݨا، کہیں دی پاسے فکس نہیں تھیوݨا۔ بڑا ہی ݙوہیں دا اچھا جواب ہے۔ اچھا شیر عالم بھائی، میں تہاݙے کنے پچھساں کہ تساں صرف اے والی بال ہی کھیݙدے وے یا ایندے علاوہ ہی تہاݙے کوئی مصروفیات ہن؟ بھائی جان، میں دبئی رہ ڳیا 6 سال۔ ٹھیک ہے۔ تے کوڑ نہ مرواویں تیں والی بال دی خاطر ویزا ختم کر آیا۔ میکوں 13، 14 مہینے تھی ڳئے۔ ٹھیک ہے۔ جی ہاں، شوق اپݨا مریندا ودا۔ مطلب ہے تساں اے والی بال شوق نال کھیݙدے پئے وے، چھوڑ آئے وے، دبئی کوں چھوڑ ݙتے وے۔ جی ہاں، جی ہاں، دبئی کوں چھوڑ ݙتے۔ میکوں آپ ٻہوں آہدن گھر والے کہ ول ونڄ، میں آہدا نہ، جے تئیں جوانی ہے دی کھیݙ گھناں۔ اوندے بعد ݙٹھا ویسی۔ الحمدللہ باقی ہر شے ہے پئی۔ ٹھیک ہے، زبردست۔ اچھا منا بلوچ بھائی، تساں ݙسو کہ تساں ماشاءاللہ اڄ کل ݙیہدے ہیں کہ ہݨ آل پاکستان دے میچ وی کھیݙدے وے، تاں تہاݙی صرف ایہا ہی مصروفیات ہے، میچ، والی بال ہی کھیݙدے وے یا ایندے علاوہ ہی تہاݙے کوئی مصروفیات ہن؟ ہاں، بس ایہو مصروفیات ہے، والی بال ہی کھیݙدے ہیں۔ اچھا، ساکوں ٻہوں شوق ہے والی بال دا۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا، اے میݙا ݙوہیں تہاݙے بھائیں کے سوال ہے کہ منا بلوچ بھائی تے شیر عالم بزدار بھائی، کہ چونکہ اساں ݙیہدے ہیں کہ ایں ٹائم ساݙے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب ساݙی تحصیل تونسہ چ تعلق رکھیندن تے ڈیرہ غازی خان نال انہاں دا تعلق ہے، اور ساݙے واسطے فخر دی ڳالھ ہے کہ جیویں ݙیہدے ہیں کہ اساں اپر پنجاب دے وچ اتھوں دے لوک والی بال نال یا کہیں وی گیم ہووے انہاں نال محبت کریندن، تے اوندے اپر پنجاب دے وچ والی بال دے واسطے انہیں سٹیڈیم بݨائے ہوئے ہن۔ تاں تساں انہیں وزیر اعلیٰ صاحب کنے کیا اپیل کروسو کہ ساݙے تونسے دے وچ یا ڈی جی خان دے وچ یا پورے جنوبی پنجاب دے وچ ایں والی بال دی ترقی واسطے کیا کیتا ونڄے؟ اس کھیل دے میدان دی ضرورت ہے تاکہ سرکاری طور تے اتھاں مقابلے تھیون تے نوجوان اپݨے شوق ودھاون۔ بھائی جان، وزیر اعلیٰ عثمان خان بزدار ساݙا فخر ہن۔ صحیح ہے۔ الحمدللہ، اپݨے ڈی جی خان دے ہن۔ صحیح ہے۔ اساں اوندے کولوں اپیل کریندے ہیں۔ ٹھیک ہے۔ او مثال ہے، یعنی کہ گراؤنڈ آباد ہوسن تاں ہسپتال ویران ہوسن۔ بالکل، زبردست ہی ہے۔ اوندے واسطے اے ہے کہ ہر سٹی اچ ہک گراؤنڈ ݙتا ونڄے۔ ٹھیک ہے۔ کرکٹ کوں ملدا پئے۔ صحیح ہے۔ کرکٹ والیاں کوں ملدا پئے، والی بال والیاں کوں کیوں نہیں مل سڳدا؟ والی بال ٻہوں وݙا کھیݙ ہے ساݙے پورے جنوبی پنجاب دا۔ بھائی جان، لوگ بڑے شوق نال ݙیہدے۔ اے ہک ساݙے کنے سٹیڈیم نہ ہووݨ دی وجہ کولوں لوگ نیٹ دے اندروں پیٹھا ٻیٹھے۔ ٹھیک ہے۔ جیرلے سٹیڈیم ہوسی، لوگ لائن تے ٻہہ ویسی، آرام نال سکون نال ݙیکھسن۔ اساݙی اپیل ہے وزیر اعلیٰ پنجاب کولوں، سردار عثمان خان بزدار کولوں۔ صحیح ہے۔ اساں جتھاں ہی ویندے ہیں، ہتھوں ساکوں یعنی کہ مائیک دے وچ آہدن کہ وزیر اعلیٰ دا رشتہ دار آیا ودے۔ صحیح ہے۔ ساکوں تاں خوشی تھیندی ہے۔ زبردست۔ اساݙا قومی تے بالکل صحیح۔ ولا ڈی جی خان دا ہے۔ بالکل۔ اساں اوندے کنے اپیل کریندے ہیں، لہذا ڈی جی خان، تونسے، ہر جاہ تے ہک ہک یعنی کہ سٹیڈیم ݙتا ونڄے ایندا والی بال دا۔ اچھا، اچھا منا بلوچ بھائی، تساں اے ݙسو کہ اے اپݨا والی بال دے وچ نا تہاکوں جیڑھے ویلے گیم کریندے وے تساں، تہاکوں کوئی ایسا پلیئر ہے کہ جینے مخالف کھیݙدے تہاکوں مزہ آندا ہوئے کہ یار میں ایں پلیئر کنے یا تاں گیم نہ ہاراں یا جیندے خلاف تساں زیادہ محنت کریندے ہو؟ بھائی جان، ساݙے خلاف جیڑھے چنڳے آ کھڑدن، سینئر آ کھڑدن، ساکوں اتوں ٻہوں مزہ آندے۔ صحیح ہے، مطلب سکھݨ دا موقع ملدے۔ جی ہاں۔ پر او ساݙے خلاف سینئر ہوون، ساݙے کولے گیم ہتھوں ٻہوں اچھی تھیندی ہے گیم ساݙے کولے۔ ٹھیک ہے، ماشاءاللہ، زبردست ہی۔ اچھا، اپݨا شیر عالم بھائی، تساں اساں ݙیہدے ہیں کہ تونسے شریف وچ ٻہوں زیادہ آندے وے میچ کھیݙݨ واسطے، تاں تہاکوں اتھے تونسے دے لوکیں دے جو، کیونکہ تونسہ والی بال دا گھر ہے، ماشاءاللہ ایں ٹائم جتنے وی پلیئرز ہن وݙے وݙے والی بال دے، انہاں دا تعلق تونسے دے وچ ہوئے۔ تاں تہاکوں اتھوں دے لوکیں کنے، اتھوں دے شائقین کنے، اتھوں دے دوستیں کنے کیا محبت ملدی؟ ݙسا سڳسو اپݨے ناظرین کوں؟ بھائی جان، الحمدللہ، تونسے دے وچ واقعی پلیئر نال محبت کرݨ والے لوگ ہن۔ صحیح ہے۔ یقین کر، میکوں تے اتھاں اتنا محبت ملدی ہے، کھڈ بزدار ڳئے اتھوں محبت ملی ہے، کوٹ قصراݨی ڳئے اݙوں ملی ہے۔ یعنی کہ آل تونسے اختر بزدار دے گراؤنڈ دے اندر اتھوں ملدی ہے، منگڑوٹھے ڳئے اݙوں ملدی ہے۔ الحمدللہ ٻہوں عزت کریندے ہن۔ ولا ہیں والی بال دی وجہ کولوں سارے دوست وی بݨ ڳئے تونسے دے وچ۔ صحیح ہے، ماشاءاللہ جی، بالکل زبردست ہیں۔ جی ناظرین، اے ہن ساݙے ݙو ڈی جی خان دے ماشاءاللہ نوجوان کھلاڑی آل پاکستان ربڑی ڳوݙی والی بال دے۔ اڄ تساں انہیں دا سݨے انٹرویو انہیں دی زبانی، تے میں ڈی جی خان دے جتنے وی دوست ہن یا تونسے دے جتنے وی دوست ہن تے یا والی بال نال محبت کرݨ والے جتنے وی ساݙے بھرا ہن، اساں انہیں کوں آکھسوں کہ انہیں دے شیر عالم بھائی تے منا بلوچ بھائی دے بارے تہاکوں اگر انہیں دی ویڈیو چنڳی لڳے یا انہیں دے واسطے تساں کوئی رائے ݙیوݨ چاہو یا کمنٹ کوئی کرݨ چاہو تاں ساݙی ویڈیو دے وچ ضرور ݙیسو۔ تے آخر تے میں تہاݙے کنے اے اپیل کریساں کہ ساݙا یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو تے ایں ویڈیو کوں نال نال شکریہ، نال نال شیئر کریسو۔ والسلام، شکریہ۔